ڪپڙو وٺو، ڪپڙو وٺو، سياري جو ڪپڙو وٺو. ڪپڙو وٺو، ڪپڙو وٺو، سياري جو ڪپڙو وٺو. لالو شربت خان اچي وئي، ڪپڙو وٺو. پٺاڻ آيو آ ڇا؟ سيارو اچي ويو آ، سياري جي مند به. ڪپڙا انهن وٽ پٺاڻن وٽ ڀلا هوندا آهن، ٻاهر جو ڪپڙو هوندو اٿن. اچ ته ڏسانس ٿي. او لالا. او ڪپڙا وٺو، ڪپڙا وٺو. هيڏي آ، هيڏي. امائي اچانس ٿي، هڪڙو منٽ اچانس ٿي. ڏيکار ڪپڙا، هتي ويهه. وڏيري ڪپڙو ڏاڍو سٺو آندو اٿمانس. امائي ڪهڙو ڪپڙو کپيس؟ هي ڏيکار ته سهي، هي آسماني ڪلر جو. اهو ملائي وارو ڪپڙو اٿس، سلڪ جو ڪپڙو اٿس، ڏاڍو سٺو ڪپڙو اٿس. گهڻي جو آ؟ اهو 6000 روپئي جو اٿس. گهڻا؟ 6000 روپيو. لالا خدا جو 5000 ۽ 1000 روپي. هي ڏيکار، هي ڀريل. هي 8000 روپئي جو اٿس، ڀريل اٿس. هي دلهن وارو اٿس، دلهن وارو جيڪو ڪنوار پائي. ۽ هي وارو ڏيکار جارجٽ جو. هي جارجٽ جو اٿس. ڏي ته سهي مئا پٺاڻ لالا. هي 5000 جو اٿس. صحيح باهه ڏي، پوء مونکي ٽئي ڏي. صحيح باهه اڃا ڪهڙو صحيح باهه ڏيان؟ صحيح ته آهي. 8000 هي لهي ٿو. ماشاءالله هي پوائندي پائندي. هيڏو نوٽ هوندو آهي 1000 جو. او مڙا پائندي ته ڪنوار لڳندي. ها اهو ته مان کڻي اٽي جي ٻوري پايان پوء به سهڻي لڳندي. ان ڳالهه کي تون ڇڏ، تون باهه صحيح لڳاء ته وٺ ڏي، نه ته پنهنجي شيء کڻ. چڱو گهڻو گهڻو ڏيندي ڳالهائيس. مان هن جا 2500 ڏينديمانء ۽ هن جا 1500، هن جا 2000. مڙا وٺڻ وارو ڳالهه ڪريس نه، ڪيڏو لالو شربت خان وڏي ڪم جي شيء کڻي ايندي اٿس. 4000، 5000 ٽنهي جا. او مڙا 5000 روپئي جو دور آهي، تون هيئن ڪريس سڀني جا 10,000 روپيا ڏيس بس هل. پئسا وڻ تي لڳل آهن جو توکي 10,000 يا 5000 وٺين ته وٺ نه ته تنهنجي مرضي آ. چڱو 6000 ڪريس 2-2000 ڪري ڏيس بس هاڻي گهڻي پڪائي نه ڪريس. ٻيو سامان به کپيس؟ ٻيو ڇا اٿئي؟ ٻيو سامان به اٿس، ڊبل گوڙا بوسڪي اٿس، ٻارن جو ڪپڙو اٿس ۽ ان کان علاوه مڙا ماشاءالله ٻيو به سامان اٿس. پهريون تون ان جا پئسا کڻي اچيس پوء ٻي ڳالهه ڪريس. 5000 ها 5000 هڪ هڪڙو روپيو به نه ڏيندي، ساڍا پنج به نه ڏينديمانء. او مڙا ڏاڍو پڪي آن، وڃيس کڻي اچيس وڃيس. پهريون گراهڪ کان موڙي ٿيس يار. پٺاڻ ڇا ٿيو ٿي دروازو ڪٽي ويو آهين، ڪو الماڙي مان پئسا ڪڍڻ ته ڏي. مڙا ماڇ الائي منهنجا ڪپڙا کڻي ڀڄي وئي الائي ڇا. ڀڄي وئي پر لڌو به پاڻ جو، هي وٺ پئسا. 5000 پورا آهن نه؟ ها ها. نوٽ ته اصلي ٿس. صفا اصلي. او مڙا ڇا ياد ڪندي لال شربت خان کي. او ڪپڙو وٺو. ڇنڊ او مئا پٺاڻ. ڪپڙو وٺو ڪپڙو. سوپاري ٻڌي رکي هيم اها به الائي ڪاڏي هلي وئي. پٺاڻ 8000 رپيا دلهن لڳندي آ. مون کي به بشيري چوندا آهن، بشيري، بشيريء جو وير ڪاريهر تي پير. ٿورو ته ڀلو اٿس. اڙيان حسي هي شاهي اباڙي مئا پٺاڻ هي شاهي اباڙي پٺاڻ مونکي ڦري وئين تون به. هي ته ڏسان هي به ته ناهي ڦاٽل. ڪاتن وڍيو پٺاڻ ڪاڏهون آيو اهو. ڊائي ٿيل شلوار ڀلي آ. اڙي ابا مان ڪهڙو ڦاٿم هن پٺاڻ مان. کل به ٿيلي. الله سائين. اڙي آ حسي پٺاڻ پيو ڪونه هوندو ٿي. ڀڄانس. مائي ڳوليندي وتي شربت خان کي ته شربت خان ڪاڏي ويو. ڪاف مي پيشو خم، شربت خان پيسن سوڌو گم.